Bismillah ve elhamdülillah ve salatu ve selamu ala Resulullah ve ala alihi ve men tebi'ahu ve men wala. Em vegerinin il va derewa em vegerinin. Taban cema îronî ciwan heye. Ciwanî cute merûf e. Ciwan ser meselî şehadet e dibêje îronî. Bes ciwan nizane ketê korekî kûr birestî dibêje çima şehadetî di jina bi mêrek e. Ava di jinin li ceme di jinin. Ha? Ama cem kitabî te hesab kitabî muqeddes li İncîl sıfır. Şehadetî jine sıfır e. Tiketî korekî kûr ciwan. Bes mişkile tune dermanê te li ceme. Bismillah em dest pê kin. انه بجا حديث هنا انه شهادتين جنكه شهادتين ميرك بده جنكه دكه. Ji ber tu ji me hewala sebeb çi ye? لغد محكمة ده ده شهادة شهادة جنده بده جنكه دكه بس هون Yani sebebe gende. لا حديث هذا بقى اذا جنك يو كوچك يو كان ده پیشه میرک روچی میکرنه جنک میکرنه میرک چه ده دشکه بعد کره قولي كتابه قولي كتابه قولي حديثه بس. قولي كتابه اكارم بس قولي ديني مسيح ماشي كارم ميرك. لا كره قولي. من çawa bêrî birastî bu jin gera dike ya xuşkî me hewşê xuşkeke ew nizam birastî xuşkî me yani kurdeke Müslüman e جزاه الله خيرا بس باقي باقي kesa birastî xelk ne زمان dirêjin. طبعا الاسلام نابجه جن كرا ولا براسي نولا مثلا مثلا حكمه ونت تشبيه حكمه يعني ايرون ام تغز قبل ام دمشن ام دبين قارمه انا قارمه تمام او قارمه او وكي لوحنا نفسيا انه قدخيه ممنوعه كوتشيك هرن بسكليت هرن انسان هرن. هل يعني او تشتانا او تشتانا يعني وكي هوان وكي هفكرنا نه يعني كوتشيك وظلام وجن وزاروك وكي هفا نا ممنوع تجفدره درباس بي. اذا فدره نحكمه عفوا فدره نتشبه الذات فدره حكمه يعني ممنوعه فدره درباس بي. نابجة يعني عربة وكر وظلام سروي قارمه انه وكي هفا نا حكمه فدره. طبعا تو وكي ظنيم سفر الامثال جمتها سفر الامثال الكتاب المقدس فقرا رقم 11 جن ودرة كيم عاقلة وكي برازة. كيم عاقلة وكي برازة. اف ياك دد شهادتي دجنا لدين دا للدين شهادتي دجنا جمتا صفر صفر يا جوان شهادتي جنان لجمتا صفرة. نا قبول كرن ونسد لجم يهودو سدا لجمتا ونياك دليل ورم بنرن صفر التثنية رقمي بازا حطت رقمي نازا تشد بيجا از نكرم حمي بيخون براسي چمكي وقت قالك تنها بس فدر سر شهادتت بيجا شهادت فدر نفي كريه جنارا جني مسيحي اصلا شهادتي ونا قبول كرن للسر جورا وسر اساسا كتاب انجيل نا قبول كرن. هذا صفر التثنية رقمي بازا حطت رقمي نازا فدرت بجام يقف الرجلان اللذان بينهما الخصومة أمام الرب أو كهردكا بهفر هاو دكا صنا شر بهفر كرنية ومشكلة نيفانا هي لبيشي الرب بسكنن لازم تشتكي يا رب نيفانا ده. طبعا تشد برستي تشد بلقه يا مسيح قلت يا أز خدامة أبدا ونفس الواسع أقنو ما قلت يا أبدا دليل تنا ورن يسوع اشتحزك أسي أشي يسوع حزكم بس يسوع بخنبرة. طيب المهم بشيء خداي خبسكنن أمام الكهنة بشيء كهاني خمزني خا قاضية خبسكنن وكسي الذين يكونون في تلك الأيام هو كسناشي الوارو جناماني. فأن فحص القضاة جيدا هاجر وقضية باش تمشكرن وفحصندن يعني تذكرن. وإذا الشاهد شاهدا كاذبا وإذا الشاهد شاهد كاذب يعني أو شاهد درو كربو قد شهد بالكذب على أخي يعني سر بريخة درو كر جنتني بدره سر ظلامة تشتغلها. وأنا بني جون جيل شد بيجي بدره explanation يعني التفسير بعربي جوار بيجم بيجا يعني بدره أم نازكن شهادات الجن تنة شهادات الجن تنة ونفسهم خارني جنشي بدره تقبل كرن أبدا ليست بواسطة النساء. إي مرايا يمين الشهادة يتم بواسطة الرجال. أفان جون تفسير ذكاء. Ey sonxwarin ey şehadetî şehidet li mêra re çi qîmetî jin nema veh ye ciwan cute. Ho ciwan belkî te nexwina hên zîyatir heye xem ne. Naga ciwan ke çi bije ke bêje devê xwe bigire bes em binên kitabî kê dibêje devê xwe bigire were em temaşe kin. Korî ma dike, qiç xwe dike, qismetê mêrî xwe ra dike, gî ra dike. Gula rutbe me dextê şixul, dext el heyat bêne jinik ji bîr bike. Fe jinkê din bicûz ji bîr neke, hînê bîrê gende bibe me ji edaleqê filan tiştî dawî. Aa yanî se çar jin birine. Yanî se yanî teedî zewcat kiriye. Ne teedî zewcat. Yanî ez û ji hevalek xwe bes her tiştekî ji edabî dikim. Min ji bîr kir hevalê min e hînê bîrê min. Teedî zewcat heye cema ema li cem te tu nikare jinî xwe berdî telaq biqî her keseke mesîhî, nesranî nikare jinî xwe bihêle berde Ille tene gava jinî wî zîna bike we care dikare jinî xwe berde. Hevalê te kî ye? Te ket mehkemê te û mêrî xwe vane bes. Qet ew bibe honokî xelas şonê di şonê di şehadete hebe te bibe min honokî wonokî no eke bi devî xwe bigir. Wit na bêje devî xwe bigire ne wî wile wit ne. Vedere han Risalet Bolus Resul el Ewel tamam. Vedere Dibêje Risalet Bolus Resul Ewel Reqemî 34 wî ne bîra xwe reqemî 34 لتصمت النساء لتصمت نساؤكم في الكنائس يعني جن ها جن درا كنيسة ايش بو عبادتي يسوع بك ها جاء ولتصمت او لتصمت لتصمت نساؤكم في الكنائس يعني دافي خبقرن كي دافي خبقرن ام لت اه كتابي تدرجة جني واد دافي خبقرن لأنه ليس مأذونا لهن أن يتكلمن لأنه إذن جوانارتنا بيشتغلن كعبادات بك نا نكر ودلا بيشتغلن ككي دافي خبقرا ولا كتاب المقدس بجا جني نصراني مسيحي دافي خبقرن كنيسة داود بجا بل يخضعن كما يقول الناموس أيضا. سيو بينش بجا ولكن إن كنا يريدن أن يتعلمن شيئا هاجر خادم فيري تشتكي ببن فليسألن رجالهن في البيت. برسيز ميري خبكن مال دا تشما لأنه قبيح بالنساء أن تتكلمن في الكنيسة. الله أكبر. تمكي بيسة وفاحشية وخرابية جن للكنيسة دا بأخفن. كده في خبكرة أو جوان بلكي تا انجيل نخونا. براسي اسباسية ودكم وجمرة قلت انجيل بخونا اجبو نعم حتى المسيح بيجي فتشوا الكتب. نولد بيجي ها؟ أوكي. ام كتابة تقرنا ام تقرنا ام تشهيا و انجيل دا اتا قلت ما بخونا. ام برداوم بكم. قلت شت تم حولها كيف بجيني تدبها حولها كده نعمل كده بجيني كده دي بميري مزانية ده باش عدي مالكي بيعادل دجنو. ده كان ابو سريعة انا دجن هضرب مش عدالة تشتكي بل جماعة دي جمتا نات تشتغى جوان جمتا نات تشتغى والله خداش راضي ببراستي والله تكر الديوارة. تنكر مع الناس بوردكم أو جني مسلمان كردي مسلمان تشتغى نزانه بس والله تشش تواتي ششتن. كل يوم ميري بسكنينن وعدالة كوني بسكنين شو بلكي عبلت بيها أنا عبلت بيها من را بني تشكتي مغالطة مثلا چما چمكي قواني مير هبه جن لازمه شهاده. هاجر هاجر مير تنه أو دجناته شهادي واد دجناته قبول كرن. أو رقم يسا چتك بدره. اف دليل جوان تتشتغل نظامي براستي. هو أنا بيجي دمي ولد بلكي نادي بن نا أو شاشة أو فيشي تيا. فقط وي ونا مشكلة كرنا ونتانا ذكا المحكمة ناتك نار بون جنك دنجي واتش مرة قرك معنا بدبا فالفرض بنا هدفي ما شيء هدفي ما نلتامينا قيمتها الاسلام ده ديني عربة السفرة. سفرة. تمام السفرة. كما والدي 2000 طيب بنا شو قلت؟ قلت قيمتي ده ديني عربة. ده مع انه دين عربة براستي. قلت صفرة. معقولة؟ ورا بني كذا. بعدها رسالة بولس الأول إلى ثيوم. نحو التفاجئ براستي تمكن نقص ردية يعني بولس الرسول تقصير نكرية. رسالة إلى تيموثيوس. بجاء ولكن أما لست أذن للمرأة أن تعلم ولا تتسلط على الرجال بل تكون في سكوت. يعني نش حقي وأنا يعني إذن جوانا تنا جن فير ببن ونا سلطاتي وأنا سلمي هذا بالي بلا تم هسكري بمينن بيدنج بمينن. طبعا قالت جمنايا بروستي جوان هذا بلكي مقطع دول تديسا فاجرن اسلام جن بلندكر ونجيل جنا كيمكر.